عن لسان الأحبة والأصدقاء. وين القاك وين القاك وين القاك، بيا مكان ويا قبر شالاك، وين القاك عزموا تلفان اليوم ما نفاك. وين القاك يا كرار يا روحي اريد القاك، وين القاك وين القاك يا نجمة الليل بداخل اتمنى. خويا سمعت صياح سمعت صياح صياح صياح، سمعت صياح اركض ارض اشوف الصار، بس عياط امك هجني والسواق، بس عياط امك هزني والسواك. اسألت شنو البجي وهذا الصراخ الصار، قالوا لي هذا اخيك مات، هل خلاك الخلاك. وين انطي الوجه وين انطي الوجه خويا وين انطي الوجه، وين امشي انا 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 اليوم شلون تروح اريد انعيش وبلياك. خبر موتك خبر موتك كسر ظهري، ما تنعت خاطر الخوة السوى السوى السوى. لو شافك تروح لو شافك تروح تروح خويا وتخليني وحدي اليوم، خذني وياك خذني وياك ما اقدر ترى بلياك. من فرقاك صدق ما اريد العيش، وانت ما موجود وانت ما موجود ما موجود. خويا ترى ربي كبار، خويا ترى ربي خلقني حتى ظل وياك وياك، ترى ربي خلقني حتى ظل وياك وياك. قل لي شلون تمشي ورد اسألك غير تقول رايح خاطر امشي وياك امشي وياك يا كرار يا اخويا. خويا بقيت اليوم وحدي وابكي، اريد تعود يمتى تعود يا الرايح بعد طرواك، مر الليل خاطر احكي وياك واعرف منه يمك يما ما يما يا يما يا يما، واعرف منه يمك وياهو بتشاك اذا ما تقدر اذا ما تقدر توصل. ترى معذور لأن شماتي قالوا لأن شماتي قالوا هالمشي هالمشي وعافاك. يما يا يما يا يما يا يما يا يما، خويا يا كبار يا خويا، عندما حملوا الصديق العزيز. خدمتك لو صبحت مكسور. كرار خويا خويا مكسور مكسور، اخذ وصفة دواي وغرب الدكتور. خويا بعد خويا بعد لمن اسولف من يجيني الليل. كرار خوان خوان صحيح الدهر يا هالناس. خويا كرار خوان خوان وجميع عضاي من فرقاك. خويا يا كرار خوان مو حلو الحياة بغير. خويا خوان خوان وانا ابن امي الوحيد وقطع بي. كرار اطب للبيت اطب للبيت ما القاك بالبيت، واقول لامك واقول لامك. خويا طب للبيت ما القاك بالبيت، كسر الظهر يا كرار يا خويا يا خويا. اطب للبيت ما القاك بالبيت، مهند يقول اقول ليش متاخر الهزه. كرار اعاين اعاين عالصور واتذكر الفات وما تجاوبني الحيطان خريزه. البث والتوزيع الشبكي مهدي الفهداوي. مهدي الفهداوي. ويا بعد هيهات ترجع ذيك الايام. اخويا كرار كرار اصدقائك واخوانك يقولون مهند مهند يقول كرار خويانا وداحتك بالليل ما انام. بصوت المنشد احمد جعفر عوف النصيراوي، كلمات الشاعر علي هادي المهاجر. يهدى ثواب هذا العمل المتواضع من الأصدقاء والأحبة إلى روح المرحوم كرار خضير عباس.